اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے قابل محترم خواجہ عاقب صاحب، صوفی نیاز خان بزدار صاحب، صابر خان بزدار صاحب، سلمان خان صاحب، نصر اللہ خان ملغانی اور ایں پروگرام دے ارینج کرݨ والے ساݙے آصف خان بلوچ، حبیب اللہ خان اور ساݙے آئے ہوئے سارے بھرا، سارے کوں، بزرگیں کوں میں سلام پیش کرینداں۔ میں عرض کریساں کہ میݙے والد صاحب پاکستان پیپلز پارٹی دے ٹکٹ تے الیکشن لڑدے پئن۔ اساں تہاݙے آلی کار، ساݙے مسائل تہاݙے بھراویں آلی کار ہن، ساݙے وسائل وی تہاݙے آلی کار ہن، کیونکہ تساں بھراویں دا زیادہ تر روزگار ایں نہر، مزدوری، ایں سسٹم نال وابستہ ہے۔ اور اساں ایں ڳالھ کوں سمجھدے ہیں۔ اور اینجھے نمائندے کوں ووٹ ݙیو جیڑھا، جیندا روزگار، جیندا سسٹم تہاݙے آلی کار ہووے۔ اور ہمیشہ او تہاݙی سسٹم کوں سمجھدے ہوئے تہاݙی آواز اٹھیسی۔ اور میں گزارش کریساں کہ پاکستان پیپلز پارٹی واحد جماعت ہے جئیں ہمیشہ، جیڑھے وی انہاں دے پچھلے کارکردگی ݙیکھو، نوکریاں سب کنے زیادہ پاکستان پیپلز پارٹی نے ݙتن۔ انہیں نوجوان سارے بھرا ٻیٹھو، انشاءاللہ تعالیٰ تہاکوں روزگار دے وسائل مہیا تھیسن پاکستان پیپلز پارٹی دے بݨݨ نال۔ اس واسطے پاکستان پیپلز پارٹی دا ساتھ ݙیو، پاکستان پیپلز پارٹی کوں بݨاؤ۔ بلاول، انشاءاللہ تعالیٰ، بلاول زرداری صاحب، بھٹو صاحب، انشاءاللہ تعالیٰ ساݙے پاکستان دے وزیر اعظم بݨسن۔ ساݙے آوݨ والے وزیر اعظم بلاول صاحب ہوسن۔ میں مزید ݙسیساں کہ تونسہ شہر ہے، اے تونسے شہر اچ جیڑھے وی مسائل ہن، زیادہ تر نالی، سولنگ تے سیوریج دے مسائل ہن۔ انشاءاللہ تعالیٰ چونکہ سٹی اچ کھڑے ہیں، میں اتھاں اے عرض کریساں کہ اساں ایں کوں فوکس کریندے ہوئے تونسہ شہر دے جو وی مسائل ہن، انشاءاللہ تعالیٰ اساں حل کریسوں، سیوریج دے مسائل حل کریسوں، ٹف ٹائل دے مسائل حل کریسوں۔ اساں تساں سارے بھراویں دی نیاز مندی کریسوں۔ مزید نصر اللہ خان جی میں آہدے پئے ہن، ساݙی کمپین انشاءاللہ تعالیٰ بہترین ہے۔ ہر جاہ تے محبتاں ملدیاں پئن، جیویں تساں بھراویں محبتاں ݙتن۔ اساں کامیاب تھیندے پئے انشاءاللہ تعالیٰ۔ آوݨ والے 8 فروری کوں تساں بھراویں ووٹ ݙیوݨے اور تساں ہی کامیاب کرݨے۔ میں سب کوں گزارش کریساں بھرپور طریقے نال ایں الیکشن وچ حصہ گھنو اور ساکوں کامیاب کرو۔ میں سب دا شکریہ ادا کرنا۔ والسلام۔